أمي أبغى باطلان كان أفرغ باطلان. السلام عليكم ورحمة الله وبركاته، أهلا وسهلا ومرحبا بكم في فيديو عسبي ولاشي رومي شانار، إن لا البيت بيتكم والبيت بنتكم. اللهم صل وسلم مبارك على سيدنا وحبيبنا أفضل الصلاة والسلام كسر هذا شانار كديت أمرك كجور سنسوي بغنس كعم فرن نيسا فيهم كسر ويننا حديات كم تاسحاب تيدهورنا وحقولينا هذا مرة البيت بيتك وبيت كايك اسمرتين سود وهذا قبل وين السلام يا وإني حسي وحرجيني أنا يا عافمات قبطان أت أت أي ما أنت شعور تيدي وكعسنتها بيني شيء مايو إلا حالي في ديوغي قبل يرتا أهيد إني روبي اللي قدري مركي أنا أركي وجي جيدا مركي أنا أركي دروفت إيه كسو قنتهاي مركي أنا أركي حالة عافمات إيه كسو قنتهاي أيان في ديوغارت إيه وكلف إنا نسو دايمانتا أنيغو أو ماركتي قبل يرتا ربا إنا قرب استاغنو أو سومالين إنت إيه حرانا إيه قرب استاغن قبل يرتا وقبدي كودي بشي نوفمبر بلوغي نوفمبر لغو وحيالي رير اسلاميت قوري قودة قوري قاس و اي كأهيت شقالة اما عاونات اي كأهيت قبدي وا قبر اسكا دائير ويان وا قبر اسكا دروفيسان وا ريرها ان فاميلة دا حريها قحوتيغا كسوغن اي قبر اسكا تيميد قبدا سي نوشيك تاي وحان اصوب بحبي تيري اصوب صوف تغيو تيري هو يدي اي او آن شقا اصوب راسدتي و اوكتين صوماليا قبلها مركا قبل اقوين ام با شقا لوصو دراو لي راه او رير كبل وحو راديو وحو كان قبلها وحي هده قبل ارساقة راسنسي قبل رير كيدا عاونيسي ده هو يدي اابي هاد لغي ابو والعلا هادو يرير اني ماركتي فاميلي اي جوغان فاميل بلاره اني ايهين ايا لغي ابا حرق حوتين حالة ده قفكي صومر اما قفك هادو كنول ايا اوغان كار انا قم اوغان كارنو ولا ليالو مركي قبل يرتا اه داوع بلسبة لقارسيي الحمد لله تهرتا داي نوشا هبا الحمد لله وايو قبل يرتا داي ماتا اي ماركت وحييلو بلهيد اما اي لمن لهيد اما لين ما يوحوكي علا حتى اني جري لهايين اما لين مايو وايو صومالي دو ساق اكتي مدد هادو حاسكا نقوني يعني لاب لكع labada maalmood oo hore la baroranaya labada maalmood oo hore la qeylinaya labada maalmood oo hore la yaani la leeyahay hal caawiye kadibna waa iskaga aamusay bal gabadh yarta ay xaaladda ay ku sugan tahay walaalyaalo bal ila daawada calool hadii ay kugu taalo gabadha yarta ah yaani nabaraha la gaarsiiyay iyo ma aragtay xaaladda ay ku sugan tahay qof walba anaga naga mid ah oo binaadan nafay ku jirto waa uu ka damqanaya gabadha yarta ah fiidiyogan gabar ba xaal u tagta wariye ah hotman inay tahay jeclahay way soo wareysatay wareysi ayaa ka soo qaaday waxa ayna soo dhigtay information keda ee meesha gabadha laga heli karo iyo caawinaada ay gabadha u baahantahay bal anaga oo isku wada duuman team Rumi oo yaani ku dadaalayna inaan gabadha yarta aan garab siino aan fiirina gabadha yarta bal caawinaad nooc ma ah ayay u baahantahay taa waxa meesha tron halkan baa meesha ama qodob baa halkan afar qodob baa tron waa salaam Soomaaliye waxaan la joogaa xakiim Maxamuudin Cali oo ah gabadh dheereed ee Soomaalida ahayd ee ninka adoonka ay asagoo eejinaya ay soo duubtay kaamirada jikada ee xakiimo intaas qaar hore ayay runtii dib aad farban ka qabtaa waxayna joogtaa oo ay qolo qaraabadeeda la joogtaa xaafada feeda ee magaalada Nairobi ee dib badan ayaa ka muuqda madaxa afar qodob ayaa tolan in hadalku ku yar yahay lafta garawdan oo ah way jabanta oo ay aad u baran tahay laakiin waxa ku jirta ku xiray san jabnayn ee ilkaha way liqliqanayaan ilku qaarna way ka jajabeen oo jaban yihiin runtii waxay u baahan tahay caafimaad iyo daaweyn waxaan codsanayaa in la garab istaago xakiimo xakiim ay soo dhow marka horta ugu horreysay xaafadda miya qabri ay joogto وأنا أشاهد أن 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 أشاهد aad ma ruux maay waa ta madax meesha tolan halkan baa meesha ama yaqaan baa tolan halkan afar qodob baa tolan aad ma ruux maay ilaahay caafimaad degdegan ku weydiinaya baa astro en gabadhan yarta ee Soomaalida ah ee dibkaas qabta waxaan idin ku codsanayaa Soomaaliya inaad caawisaan oo garab istaagtaan falan baa ku xiran guri bay joogtaa istaal bay u baahan tahay daaweyn bay u baahan tahay waa tahay nambarka laga heli karo halkan ayaa idin ku soo qoraya haddii aan dabcan kula soo hadlo lambarka ka heli karaa lambarka yaskay
أركيسن أصحابت وأوديري هاي قبل يرتاح نبربضنا السوق عري سيدا قرط أو كلا الوعي نقص كل جيء برسكي ومركي وتأن وذا أركين ولسه بحي هرك علوش وكلسه بحي نك قالك أيو مضح وقراعي مضح أفر قضب أيالي توليت قبل يرتاح الكوة الصعدة هذا نيا بترو لما وإللي غلقنا يان لا قرط نبرك جاري جوكت كلا وقرصون إلى بق أنت قارك سرع قرط لقى بلاب إلا أنت أصبح كتا قبل يرتا داوع علوس بكتا إلا إيه مضحة داوع عيد وعلوسي هاي ظروف تاذن وأجيدان بليس أصحابتي إيه وحران منكي إلهي وحقودي بي وما أنت جايب كيس وحقلين كرا ور حتى هادي صدح دولر أودري كرتيد هادا سومالي جوكتو وان دولر أودري كرتيد قبل يرتا لمبر كيد هالكا سوكو قرية وأجيدان لمبر ما هايستيتري تليفونه دي إيرارك وحي هايستين إيه تيفي يدو دي إيه كمبيوتر وحالا وحي كتغين ننكي إيه ناكتي قرغو أسو دعاي وحي كتغين مجرتو قبل يرتا مركا هالقا عن قبتو ninki caawin kara maanta gabadhan duruufaysan ee Soomaaliyeed ee miskiinta ah ee duruufta u geysay maxaan ku iraahdaa in ay reer Islaameed u shaqeyso u xamaal tagto waa duruuf u geysay iyada oo maaragtay ka muuqato oo ay rabto inay ka soo baxdo ay rabto weeyaan ilaahay irsaaqada irsaaqad dhaamo oo ka qeyr badan alaha siiyo hal gacan qabto cidii caawin karta ha caawiso lambarkeed halkaas ku soo sheer gareysa arkaysa mashaashadu ku qoran yahay bilow ilaa idhamaad فيديو جيجان قبل لما بركي هذا يا سارن وحين قعد سنة يا قبل أسويه إسكو در دري كرو مسؤولية ده أنا ما قاعد يكرو أنا لا يا حما إسكو در دري يا هوي أد بي سي وأهبان هاي خف بمسؤولها إس سارو قبل ولا بقى وحرن وحن قعد سنة إني مسؤول إس سارتو وقبل لا يرتقى وحل جودا ويا ودكتور في عن لوجي وداوي لوسيا بالمياش أجيفتو يصير ما درين يبقى ميلا دقي أجيفتا وحال غي أبغى غير كهذا اللي جو كتبوا إنه علاش كنت هاي أود وهاين نيروب حالة هذا وأجنا وقف نقف مقاعد كرو قف نقف دول صار كمان نقوم كرو نروي وأكتين نيم ولا بقى سجى تيس اللي يابنا وهل قل وحال غي أبغى فعلي لن إني هل قل ود دمين على غي أبغى مرك قبل يرتقى هل الإنسان أداوينه أدان هاي ويوينك صوماليه سان قبل أيرتها أداوينه قبل أيرتها أنك فرحينه وح معركتي دا رختر كذا يداود يوحي عليه وبعنته وحي وقضته بل أنك فرحينه حتى ماشى أجيبته جودر يرى الله لقو أنك فرحينه اسبتال كحلي قال إنه كجرت إن لقصة صار ما أهن لكن اسبتال كحن لوجه لوجه هينكرن وظروف مركز جرت ويان قبل يرد ظروفها هي ستة وحكى لو أنا يا بنا قبل الرير بيلجوكتي مركها هلك أوجس وبحو أصحابها إن عاونا ده قبل يرتقى إن عن قرب استأجنو أنا وديار ماي رومي هانا وأنا إسكب لعبيا لما أنا قبل يوتيوب إسك أنا هلك وحن فريق مقدر يا قبل يرتقى إلو استأجو ولا عاويه وقبل والباب إله إرزاق دوا سوق لياي إن قبل يرتقى لقى عن قبته أو معركتي ما دام إنه لاصه وبرد جاي أو سوشيال ميديا هلا كاره قبل يرتا إن عن قعن قبنا أوه معركتي خاصة قبلها يوتيوبرز كان لها الله يا أو يوروب تجوا أو معرف إلهي وحدي قبل أسهل عاوي أو هلا قرب استأجو يا الله سكين الترم وقبل يرو معرف ظروف هسم ويان أو صوماليات أنت عمرك أنا وقى ما ضو قبل عن داود ده يمسؤولية ده هرت وحا وحا معركتي وسارين هاي غير كإلي جوبتي قبل عن داود إن ما أنت لصو قارامو إيمش لسيحنا يي أنت بقى لصو معركتي صومال لصو بديكو وحا كهريسي رير كي قبل عن إعاوني سي إن يدري يلام ده أهيد إن وردد نمدي حقين نجا أدي ور إنسان نمدي حقين نجا أدي ما أوران كرتان رير لبش قالة هيستا وحلقان هيسا رير لبش قالة هيستا أيا وحلقان هيستا قبل أسداوين وايا إسبتال كلبها بين سد حبين قدين وايا إلى إيويك قدين وايا خرت أنا ما آمن أيو قبل داود إذا داو عجاري إيه ما عرفت إيه ما كتير ده وح كل هيد رير كإل جوكت كل دوايو إيه جا مزول كأها إيه جا أيام مزول يد إذا قاعد جروجو ذي كل نورد وشقيني يسي ما فهمتي وحي أهيت إن إيه جا كتحدران قبل أن سيفتي كذا إن إيه كتح إن إيه كتحدران قبل أن ما عرفت سيدي النبض وجوجل هيد جورجان جورج رير كذا لو تورو لي هذا حسيت جاي يركع كجيف يبكن تانو ما عرفتي علاس كلا رير كوسي رير أن أودي كان بعلاس ما عرفتي كوسارام وحاسودن إيه جا ما عرفتي مسؤولية دو ذي إيه جا إسكال رير قبل إيه جوكتي وش قيني سي مسؤولية دو ذي إيه جا إسكالها إن المسؤولية ده قبل قانون حق يقول هاي لكن سومالي أنا هاي وحق ما نقانبه مسؤولية ما نقانو حق
قبلها يركا انت يريري وانا وش قيسنا يا ور العقد يا بيش لسينا يو او يريسك او بيش لسينا يو سو جوات اس او لقيا بيش ان شقين سي تاجن تاي او وقتي جربتن اي ساحان وقتي جربتن اي سو تو سينين او اي او تاجن تاي هبلايو هي كو حان كان هبلايو هي وحان هبل اي او تاجن تاي لعقتاس اي قادنيس وخا لقيا با انيس وخبو وترين با وخبو انيس ميل بو بوخين با رير كيدمكي ودريسو ايا لقيا با ماركا مش أربع سية هبلايو وإيش شقي ساهي بلايو يعني هذا أمر غير كأن أنت حتى تقول داس داو ذا إن إيه داويين أو نختلك جيين ما أوجي لكن س ظروف هذا قبل إيه كجفتو إيش أي جفتو نختلك يلا قصة صار إسلام مرك إذا أبا عن إن نختلك كوسي جفتو يعني إيه جا مسؤولية ده إيه جا إسكالها غير كأي لجوكتي إيه كتر سنة أيام مسؤولية إسكالها لانه قبرنا هو قبر صومالي يد وهي قبر ما اهل اورن كره مانت هو قبر حرشيه ده ما اورن كره قبر قبرنا هو قبر كينياتي اما اوغاندس لما دي كرو وا صومالي بيور قبرنا ما فهمتين marka sidaas la ajriga daacid kale ee ku xaqtirsanays ama cid kale oo xaqeeda siinays ma jirto aan ka ahayn faamiliga markaas ee la nooshay oo ma aragtay ee la joogto marka gabdhaha shaqaalaha dumarka Soomaaliyeed oo Nairobi joogo gabdhaha shaqaalaha oo gurigiina joogo xuquuqda ay leeyihiin ogaada walaalyaalo dayacana ka daaya ma aragteen hatta hadii wax la gaarsiiyana daween daweenteeda gabadha yarta amarka in la joogto ininka ka mas'uula waayo ininka xaafadda ka tirsan tahay ilmaha guriga jooga ka tirsan tahay halkaas video ku soo gabagabeynaya mar labaad iyo mar saddexaad ilaa u booga dhay gabadha yarta leenahay gabadha yartaana hala caawiyo hala gabar istaago team Rumi lambarkeedu waa ku soo celinay mar labaad iyo mar saddexaad please walaalyaalo waa in baryaaya waa in baryaaya garka iyo lugaha in haysta gabadha yarta ah akoonkaas iyadu ma laha walaalkay iska leh tiri wa yaani wa kun walaalkeed leeyahay akoon telefoonkayga iyaga qaatay tiri lambarkaygi please wixii aad ku shubi karti gabadha yarta ugu shub sadaqa adey sadaqa waxay ku noqonaysa maaragtay oo adiga aad baxstay ku noqonaysa waxaadna ogaataa sadaqada bisha aad sadaqa la baxday bisha kale inay kaaga baraka badan tahay waasa aan ugu arkay bisha kale way kaaga baraka badan tahay walaalyaalo hooyooyin ladan baan nahay ilaahay nimcuuna sii waacna waacna hooyooyinkeen baan biilana aabayaasheen baan biilana walaalahadu nagu soo qeyliyaan wax siina noloshu waa noo kala fadhida markaa aragtid hooyo soomaaliyeed ama gabar soomaaliyeed oo duruufta ku jirta markaa aragtid noloshaada oo dhanba waa naceysa ma fahanteen marka aad iyo aad baa inii salaamaya meesha soo kacda qeylinayso waxaan leeyahay subscribe channel-kiisa iyo leeyahay garaas xaqtaada la sii wadaag assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh bye bye